اور من گوشاں پورا مکران تہا کہ ہستے احتجاجی مظاہرہ کہ بجلی نہ بئیگ ءِ خلاف ءَ بئیگ ءَ، ایشی ءِ اولی بنشت کہ مرچی ادا چہ وتی منزل ءِ دیما چہ بندات بیت۔ بلے ترا آپ مہ بیت، ترا لین مہ بیت، ترا بنیادی سہولیات مہ باں، بلے مہ باں، بلے ترا مکران ڈویژن ءَ یا بلوچستان ءَ یا کہ خاص کر گوادر ءَ یا کہ ایسے کہ تو در بیائے اور احتجاج بکنے چیزانی خلاف۔ اور انتظامیہ باقاعدہ ترا احتجاج کنگا ہم مکن کتگ کہ ترا درائگی نئے، ترا وتی جیڑہانی بارے ءَ درائگی نئے، ترا وتی مسئلہانی بارے ءَ درائگی نئے۔ تو ما چی گوشاں کہ منا کنگی چی؟ منا چون زند گوازینگی ادا بے آپ، بے لینی و باقی بے سہولتا؟ ما ہمے سرپد باں کہ انچوش کہ بلوچستان ریاست ءِ یک کالونی یے اور یک کالونی یے حسابا کہ استے چلائینگ بئیگ ءَ تا مروچی، اور یک کالونی یے تہا کسی ءَ حق نیست کہ آ وتی مسائلانی واسطہ احتجاج بکنت۔ ما سرپد باں، ادے انتظامیہ، ادے ادارہ، اے صرف اور صرف بلوچستان ءَ اے واسطہ موجود آں کہ آ بلوچستان ءِ ہرچ ادارہ ءَ چہ وتی منمانی ءِ حساب ءَ بھتہ بہ وراں یا کمیشن بہ وراں اور بلوچ عوام ءَ ذلیل و خوار بہ کناں۔ بلے طاقت، طاقت، بچار ظلم دائما نہ مانیت۔ ظلم ءِ شپ آخر کٹگی انت۔ بلے ظلم ءِ شپ انچو سہب نہ بیت۔ مارا شمارا سیاسی کارکناں، جہدکاراں، مارا کہ استے یک پلیٹ فارمے ءِ سرا اے مسائلانی خلاف ءَ کہ استے درائگی ءَ آواز چست کنگی ءَ، تاکہ ہما چاگرد ءَ کہ ما شما نشتگیں، آ چاگرد ءِ گہتری بہ بیت، آودا آسانی پیدا کنگ بہ بیت مردمانی واسطہ۔ ما مرچیگیں اے احتجاجی مظاہرہ ءِ توسط ءَ ایکسیئن گوادر، ڈپٹی کمشنر گوادر، کمشنر مکران اور سٹنگ وزیر اعلیٰ بلوچستان ءَ اے درخواست کناں کہ گوادر سی پیک ءِ ریڑھ کی ہڈی ءِ، بلے سی پیک تہاری ءَ بڈتگ ءُ سی پیک کہ استے نی آستہ آستہ زنگ آلود بئیگ ءَ۔